السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. من أجل ذلك كتبنا على بني إسرائيل أنه من قتل نفسا بغير نفس أو فساد في الأرض فكأنما قتل الناس جميعا، ومن أحياها فكأنما أحيا الناس جميعا، ولقد جاءتهم رسلنا بالبينات، ثم إن كثيرا منهم بعد ذلك في الأرض لمسرفون. إنما جزاء الذين يحاربون الله ورسوله ويسعون في الأرض فسادا أن يقتلوا أو يصلبوا أو تقطع أيديهم وأرجلهم من خلاف أو ينفوا من الأرض، ذلك لهم خزي في الدنيا ولهم في الآخرة عذاب عظيم. إلا الذين تابوا من قبل أن تقدروا عليهم فاعلموا أن الله غفور رحيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مزار بی مئے راج ءِ میر و منگہیں بچ و مہروان و سنگین مات و گہار۔ گوستگیں آیتانی تہا ما شما دیست کہ اولیین خون و قتل و کشت و کوش کہ بنگیج بوت اتنت، آئی حال و بود و واقعہ و آسر و انجام۔ پدا اے بابت اللہ رب العزت ءِ حکم و فرمان۔ من اجل ذلک، اے پیما کہ انسان ءِ کشت و کوش چنکسیں بلاہیں جرمے و چنکسیں سل و گندگیں آسر و عاقبتے گونے، ما بنی اسرائیل ءِ سرا حکم نازل کرت۔ آیانی سرا ما وتی فرمان و فرض ایر دات و اے آیانا حکم دات کہ من قتل نفسا بغیر نفس، ہرچ کسے کہ بے گناہ یک مردمے آرا بکشیت یا بے فساد کہ زمین ءِ تہا کسے بکنت، یعنی فاسدین و تباہی آروکیں مردمے نہیں و صحیح و سلامتینے کسے بکشیت، گڑا اے کشت و کوش، اے مردم ءِ قتل کنگ و کشگ ہنچو مزن و ہنچو زنڈ و ہنچو بلاہیں کہ فکأنما قتل الناس جمیعا، ہنچو مزن کہ گوشے آئی تیبگیں انسانانا روی زمین ءِ سریگانا کشتا۔ یعنی چاہے کسے بزانت یا اندازہ مکنت، فکأنما قتل الناس جمیعا۔ اے ہنچو مزنیں کہ بزاں آئی تیوگیں جہان ءِ مردم کشتگ ات۔ چیا کہ یک درے پچ کنگا انت انسان ءِ کشت و کوش ءِ۔ و اے پیما اے گناہ ءِ زنڈی ہم آئی سرا ہمے اندازہ انت۔ ومن احیاها، و کسے کہ مردمے آرا چہ مرگا رکینت، آئی زندگی ءَ کہ مرگ ءِ تہا ات و آرا پہ مرگ ءَ نیشتی، ہنچیں حالتی ءِ تہا ات کہ آئی جانی رکینت، فکأنما احیا الناس جمیعا۔ آئی ہنچیں زنڈیں خیریں کارے کرتہ کہ بزاں آئی تیوگیں انسانانا، تمامیں انسانانا چہ مرگ ءَ رکینت۔ فرمان کہ ولقد جاءتهم رسلنا بالبینات۔ اے پہ بنی اسرائیل اللہ فرمان کہ اے مئے فرمان ات۔ بلے اے ہما مردم اتنت کہ جاءتهم رسلنا بالبینات، مئے رسول و قاصد گوں دلیل و ثبوت و گواہیاں اہتاں اشانی کرا۔ بلے ثم ان كثيرا منهم بعد ذلك في الارض لمسرفون، اشانی تہا گیشتر و بازیں مردمے ہنچیں ہست اتاں کہ رسولانی آیگ و آیانی ہبرانی اشکنگ و آیانی چہ اللہ ءِ طرفا دلیل و حجتانا گندگ و آیانی معجزہانا گندگا و رند زمین ءِ سرا ای بوتن چہ حدا سرگوزوک، اللہ ءِ فرمان و حکمانی پروشوک۔ پیسر ہم کرتتش، بنی اسرائیلیاں گوں پیسری رسولاں ہم ہمے پہ۔ بچار، لعن الذين كفروا من بني إسرائيل على لسان داود وعيسى ابن مريم، کہ بنی اسرائیل تہا اہتگیں اللہ آخری رسول۔ آیانی اللہ لعنت پیغمبرانی زبان ذریعہ تنہا سر کنگ بوتگا۔ او داود، او عیسیٰ، برو ای بنی اسرائیلیان بگوش کہ لعنت اللہ علیکم۔ ایش مثلا اللہ لعنت۔ لعن الذين كفروا من بني إسرائيل على لسان داود وعيسى ابن مريم۔ آیانی زنڈیں جرم و گناہانی سببا۔ نو فرمائے کہ ای چہ حدا گوزوکاں۔ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ آخری رسول، گناہاں ہم آئی چی انصاف کو، بنو نضیر چی کو، قینوقاع چی کو، بنی قریظہ چی کو، خیبریان چی کو، تمامینا ہما وتی پت و پیرکانی سل و سلگتیں راہ زو۔ و اشانی سرا ہم چہ اللہ طرفا ہما عہد کہ آیانی پیشی مردمانی سرا عہد ات۔ و چونایا اللہ قانون انت کہ انما جزاء الذين يحاربون الله ورسوله۔ ای اللہ حکم و فرمانے کہ اجر و مز ہما کسانی کہ گوں اللہ و اللہ رسول جنگ کننت۔ ويسعون في الأرض فسادا۔ و آیانی جد و جہد و محنت و کوشش ہمشیں کہ زمین سرا تباہی بے، امن مئے، آبادی مئے، وش وقتی مئے، مردمانی اللہ طرف آئیگ راہ و رہبند بند ببنت، ای کارا لوٹن۔ گڑا ای پیمیں مردمانی سزا چی؟ ان یقتلوا، اشانی چار قسم سزا انت۔ ان یقتلوا او یصلبوا او تقطع ایدیہم و ارجلہم من خلاف او ینفوا من الارض۔ یقتلوا، یصلبوا، او تقطع ایدیہم و ارجلہم من خلاف او ینفوا من الارض۔ گڑا چار راہ، یک راہ روگی۔ کشگ ببا ای پیمیں مردم کہ اللہ و اللہ رسول جنگا درہتگا، زمین سرا فساد و تباہی تالان کنگ جہد تہا دلگوش و دزگٹ۔ یقتلوا، یا کہ ای کشگ ببا، او یصلبوا، یا کہ درنجگ ببا، لونجان کنگ ببا، پاہو و پانسی دیگ ببا، یا کہ تقطع ایدیہم و ارجلہم من خلاف، کہ چہ ای کر و آ کر آیانی دست و پاد گڈگ بنت، راستیں دست و چپیں پاد۔ او ینفوا من الارض، یہ چہ وتی ملکاں گلینگ و درانڈیہ کنگ بنت۔ ذلک لهم خزی فی الدنیا۔ اے پیمیں مردمانی خاطرا اے سزا پہ اشاں یک ذلتی، یک رسوائی، یک بدنامی، یک سرجہلی دنیا زندگی تہا، ولهم فی الآخرة عذاب عظیم۔ و پہ اشاں تیار و جریدہ انت یک زنڈیں عذابے کہ آیانا آخرت رس۔ عظیم بابت پیسر ہم عرض بوتہ شمئے خدمتا۔ یعنی ہما چیز کہ آئی مزنی قد و اندازہ زانگ مبی کہ چقدر مزن، آ روشاں عظیم۔ ہاں، البتہ گنجائش اے ہستیں۔ الا الذین تابوا من قبل ان تقدروا علیہم۔ چہ ہمے کسان کہ گوں اللہ و اللہ رسول پہ جنگا درہتگ، اللہ زمین سرا اللہ بندیانی امن و سکونش مان داشتہ، چہ اے مردماں اگر کسی ء توبہ کو چہ شمئے دست جنگا و پیسر، پیسر چہ ایشی کہ شمئے دست آئی گٹا سک ببی، فإن تابوا من قبل أن تقدروا عليهم، چہ ایشی و پیسر کہ شما آیانی سرا گیش ببیت و آیانا گٹا بگرے، آیا توبہ کو، وتی سلاحش دور داتا، وتی راہش بدل کو، اللہ دربارا سر بہ سجود بوتا و اہت وترا اللہ قانون دربارا دستش دا، اللہ قانون دستش دا۔ فاعلموا ان اللہ غفور رحیم۔ گڑا شما شر بزانیت کہ اللہ ءِ ذات باز بخشوک و بے اندازہ مہربان انت۔ اے معنی چی؟ ہما کسانہ کہ شما گپت، کشگ بنت، درنجگ بنت، لونجان کنگ بنت پاہو، یا کہ راستیں دست و چپیں پادش گڈگ بنت، یا کہ آیان چہ ملک و ڈیہا درانڈیہ کنگ بی۔ بلے اگر چہ شمے ای کارا پیسر کسی توبہ کو، گڑا ای کارا ای سرا نہ، گڑا اب معاف۔ ہما صورتی کہ آئی حکومت و ملک قانون و شریعت خلاف کرتا، پہ ذاتی دشمنی نہ، پادا تا یکی جتا و کشتگی و شتا کہ من دزی کنا، ای نہ، ای آئی تا نہ، اشتا آرا قصاص دیگ لوٹی۔ و آ کسان کہ قانون پروشتا، ای پہ ہمایانی توبہ کہ کنن، اللہ غفور رحیم۔ اللہ ذات باز بخشوک و مہربانی۔ بلے آ کسان کہ وت من وتا پہ وش وقتی و پہ عام و خاصیں حالتانی تہا بجن و بکش و بدز و برو، آیانی شرط اے نہ۔ گڑا پر آیان شریعت قانون ہمشین کہ آیانی جرم سزا رسیت۔ مطلب اشی کہ شما دی پیسری آیتانی تہا کہ آدم علیہ السلام ءِ چکاں بدیں چکا وتی نیکیں براتا را کشت، پدا فاصبح من النادمین، چہ وتی اے کرتگیں کارا گل نہ بکو، من وتی برات کشت، نوں ملک منی، کلیں ڈیہ و ڈن و ڈگار منی، مال و جائیداد منی، پت ءِ ایوکیں وارث من، نہ۔ فاصبح من النادمین۔ انجام کار ہمے بو کہ چہ وتی کرتگیناں باز پشومان ات۔ گڑا چہ آ پشومانی ءَ پیسرتر یکے کہ و انسان ءَ را وترا عقل و ہوش کارمرز کنگی و دومی قانون بہ بی۔ کسی ءَ کہ اے جرم و جنایت کرتا، آرا اے سزا ہم بایدیں برسا۔ گڑا کار گیگ با۔ و رہزنی اے یک جنگے کہ انسانی گوں اللہ، اللہ رسول و گوں رہزناں ہمے قانون ہیں۔ اگر ملک و قوم امن و آبادی لوٹنت، گڑا وتی قانوناں ہمے چیزے تہا بیارنت و مانگیجنت و ہمے قانونانی سرا بروانت، دنیا امن بیت و امن بنگیج و بنیاد انت ہر پیمیں آسودگی و وش وقتی ءِ۔ دروگ اے خبر کہ بے امنا دنیا و قوم و راج ترقی کن، اے دروگے۔ اے ہنچیں ہبرے کہ دنیا ایشی ہچ جاگہ گواہ و شاہد نہ انت۔ و ہر ملک و راج و قوماں کہ ترقی و دیمروی کرتا، اے راز امن انت و امن عدل انت۔ عدل قانون اللہ کلام انت۔ و گوں ہمے دانکاں مئے شمئے مرچی وقت و فرصت آسر بوت۔ اللہ رب العزت کمی و کوتاہی اندر گوز کنات و اے دمان و قطرہ مئے شمئے نیکیانی تہا حساب بات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔